በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ጊዜኹምን ስራሕኩምን ዕረፍትኹምን አወሃሂድኩም ብኣንቃ ድዎን ብጥብኣትን ትከታተልዎ ዘለኹም እቲ ክሳብ ዝሰዓዚ ኣበሳናን በደልናን ብዓይኒ ምሕረት ጠሚቱ ክሳብ ዝሰዓዚ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ዝረዳእና ልዑለ ባህሪ ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፃሕዮ። ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ምውፃሕራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለው ደበሳ ቅዱሳን ይደብሶም። ንኩላህና ከዓ ዘስተውዕለ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ንህዝቡን ከምኡውን ንዓይ ዝኸውን ህያው ቃሉ ኣብ አንደበተይ ከንብር ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማህፀንኩ ንኩልና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥቕጥቕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹን። ብረድኤት እግዚአብሔር ብጸጋ እግዚአብሔር ሒዝናዮ ዝጸናሕና ኣርእስቲ ኣብ መዝሙር ዳዊት 119 ቁፅሪ 62 ስለ ጻድቕ ፍርድኻ ከመስግነካ ፍርቂ ለይቲ እትንስእ ኣብ ዝብል ኣርእስቲ ኢና ዘለና። ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር መበል 29 ኢና ክንርኢ። ኣብ ዝሓለፈ ግዜና ናይ ፍርቂ ለይቲ ወንጌል ቅድስት ቤተ ክርስቲያን ኣብዚ ጸሎት ዝሰራዓቶ ከምኡውን ኩሉ ግዜ ሶኒ ኣብ ሰዓታት ናይ ሰዓታት አገልግሎት ኣብ ኣፅዋማትን በዓላትን ኩሉ ግዜ ሶኒ ዝወንጌል ዝተሰሪዑ ኣሎ። ኣብ ዝሓለፈ ግዜና ዝረኣናዮ ምቕባል ሰማያዊ መርዓዊ ዝብል እዩ። ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ንሪኦ ምድንጓይ ትመርዓውን ምድቃስን ዝብል ኢና ክንርኢ። እቲ ወንጌል ከም ዘለዎ ከም ብቡኤ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ካብ 1 ክሳብ 13 ሽዑ መንግስተ ሰማያት ቀቀንዲለን ሒዘን መርዓዊ ክቕበላ ዝመፃ 10 ደናግል ትመስል። ካባታተን ከኣተን 5 ዓያሱ ተን 5 ግና ለባማት የነይ። ተን ዓያሱ ቀቀንዲለን ወሲደን ዘይቲ ኣይተማልአን፣ ተን ለባማት ግና መምስ ቀንዲለን ዘይቲ ኣብ ጥንአን ተማልአ። መርዓዊ ምስ ደንጎየ ግና ኩለን ትኽዝበላ ደቀሳውን። ፍርቂ ለይቲ ግና ጭራሕ ምራሕ ኮነ እንሆ መርዓዊ ክትቅበላ ውፃ። ሽዑ ተን ደናግል ኩለን ተንሲአን ቀቀንዲለን ኣዳለዋ። ተን ዓያሱ ነተን ለባማት ቀንዲልና ክጠፍእ ኢሉ እሞ ካብ ዘይቲ ክንሃባና በልአን። ተን ለባማት ከዓ ይፋልናን ንዓናን ንዓኻትክን እንደዘይኣኸለኸ ናብቶም ዝሸጡ ዳኣኺዳ እሞ ንርእስኽን ዓድጋ ኢለን መለሳለን። ክዕድጋ ምስ ከዳ እቲ መርዓዊ መፀ እተን ተዳልየን ፀንሓ ምስኡ ናብ መርዓ ኣተዋ ማዕፆ ድማ ተዓፅወ። ድሓር ተን ዝተረፋ ደናግል መፅአን ጎይታይ ክፈተና ኮታ በላ። ንሱ ገና መሊሱ ብሓቂ ብለክን ኣለኹ ኣይፈልጠክን የበለን። በኣርሲ እታ ወዲ ሰብ ዝመፀላ መዓልቲ ሰዓንትና ይትፈልጡን ኢኹም እሞ ንቑሑ። ሰማይን ምድርን ክሓልፍ እዩ ቃለይ ገና ኣይሓልፍን በለ ጎይታ ንደቀ መዛሙርቱ እዩ። ነዚ ትርጓሜ እዚ ኣስተንትኖን ብሰፊሕ ዝገለጸ ካብቶም ኣቦታት ቤተ ክርስቲያን ዮሃንስ ኣፈወርቂ እዩ። ኣብዛ ኣርእስቲ እዚ እቲ ቅድሚት መርዓዊ ሰማያዊ ምምፅኡ ዘሎ እዩ ዘስተንትን። እዚ ዘስተንትኖ ከዓ ሰማይ ከም ሽምዓ ክመክኽ፣ ምድሪ ከም ቆፅሊ ክትጥቕለል ክረግፍ፣ ሓይልሳት ሰማያት ከንቀጥቅጡ ሰማያዊ መርዓዊ ክግለጽ ኢሉ በቲ ቅድሚ ምምፅኡ ዘሎ እዩ ዝገልጽ ማለት እዩ። ብድሕሪኡ ናይተን 5 ደናግል ክብሪ ከመይ ገረን ከም ዝተፀባበይኦ ከመይ ገረን ከም ዝተዳለዋ ኣስፊሑ ይገልጽ። ተመሊሹ ከዓ ብዛዕባተን ኣብቲ መርዓት ገንሸል ከኣትዋ ዕድል ዘይረኸባ ምስአን ኮይኑ ይነብዕ፣ ምስአን ኮይኑ የስተንትን። ኣብ መወዳእታ ከዓ ካብዚ ንዓና እንታይ ክንመሃር ከም ዘለና ኣስፊሑ ይገልጽ ኢሉ። እዚ ፅሑፍ እዚ ኣብ ናይ ግብረ ሕማማት ናይ ረቡዕ ናይ ሻድሻይ ሰዓት ብሰፊሕ ተቐሚጡሎ ማለት እዩ። ከም ፍቃድ እግዚአብሔር እምበኣር ሎሚ ንሪኦ ምድንጓይ መርዓውን ድቃስን ዝብል እዩ ማለት እዩ። ኣብ ዕንባቆም ምዕራፍ 2 ቁፅሪ 2-3 እግዚአብሔር ድማ እቲ ራእይ ንምድብ ግዜ እዩ፣ ናብ መወዳእታ ከዓ ይቕልጥፍ ኣይሕሱን ከዓ እዩ።
برقص كمزيو أيدونغون دمايو تدونغو يوكا تسبيو سلازي بقويا خنبابس نتر أي صحفو أبسل داتاتون قرص أيلو ملسلي كلت عرستي أيدونغونيو انت دونغو يخا تسبيو مبقى ستقسنا أب قصر حموشة مالتي وانجل يوحنس عسران حموشة قصر حموشة مرعاوي دونغوية مس دونغوية اتن دناقل كا دك أساز انتاي مالتي مدونغواي مالتي እግዚአብሔር ከይዱንጉቲ ከምዚ ኣብ እንባቆም ተጻሒፉ ዘሎ ኣይዱንጉኒ ኢሉ እንተ ደንጎየ ኸ ኢሉ እዚ ደንጎየ እንተ መሰለካ ኸ ተጸበዩ ስለዚ ስለምንታይ እግዚአብሔር ስለምንታይ ተመርዓው ዝድንጉ مدنغواي مالت انتاي مالت كمتي يوحنس أفورك أبت ترغامي وانجل أستنتين وزلو مالت أبرأ يوحنس معرف حدا قصر السلسة اتزابن كأربا إمو اتنزق على تنبيت الزنببن اتهم السمعون نتبو تصحيف زلو زحلوون بصانيو أب قصر السلسة رأي يوحنس معرف سلسة قصر عسر تحدا قلتي فمصالخو حدا كاخليلكا خيزرفكا نتزلكا اصنعكا حزو እግዚአብሔር قلتي فمصالخو እግዚአብሔር አይደንጉኒ እና ተባህለ ሆሎ ግን እትመርዓዊ ደንጎይ ዝብል ቃል በቃሉ ዮሐንስ አፈወርቂ አስፈሄው ግዜ ገርና ክንሪኦ ምዝግዜና ዘይ ማጣጠን ስለዝኾነ ንሁሉ ክትገልጾ አይካአልኒ ገለ አብነታት ዝኾነ ግን اتمرعاوي الدنجي اتن دناقل كا دك اساي سلاز اوان دقاسي ابت اوان دقاس مدقاس ك جيغادي نمنتاي دك اسازل اتزغرم كاني كلن تنلباماتن تنعياشن بحنساب كم دك اساي قدس وانجيل زنكرنا ابيدا الله زدلو تفللي سلازي غويتا يدونغدي زدونغن تخوينخه سلامنتاي يدونغي زبل قال أملاح مليس والله قويتا أيدونغوني زدونغون تخوين خاء زدونغون تمسلك خاء انتاي قبر تسأبيوي سلقالاتو اكزابير زتمسقنا يهون أبقى أي بيدروس معراف سلسة قصرة الشعاتة قويتاس كلاتهم نامن السحاق بس حنبر حدا قوخت زي فتو سلزوهنا ما انتاخاتكم يعقسال لنبر كم تم قلياتهم زدونغو زماسلهم نتسفؤ آيادونغيوني سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚ እግዚአብሔር ዝድንጉየሉ ምክንያት እንታይ ንዓና ንኽዕገስ ንዓና ናይ ንስሓ ግዜ ንኽህበና ካብ ጌጋና ንኽንምለስ ከም ተሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ኢልዎ ዘሎ ኩላቶም ናብ ንስሓ ክበጽሑ እምበር ሓደ እኳ ክጠፍእ ዘይፈቱ ስለዝኾነ ምእንታኻትኩም ይዕገሳሉ እምበር ከምቲ ንገሊኣቶም ዝድንጉ ዝመስሎም ንተስፍኡ አያዶንጉዩን እዩ ስለዚህ እቶም ነትና እግዚአብሔር ትዕግስቲ ከም ድንጓይ ዝጽበይዎ ከም ሳዕብየን ከዓ ኣብ ክንዲ ነቲ ዝሃቦም ናይ ንስሓ ግዜ ንስሓ ዝጥቀሙሉ በአንጻሩ ጎይታ ስለዚ ድንጉ ኢሎም ምድንጓይ ናይ ጎይታ በእምሮኦም ንኻልእ ክፍኣት ዝጥቀሙሉ ከዓ ይገልጸልና ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 24 48 كساب 51 زلو اتخفو باريا غنا بلبو غويتا يدونغ يبلي غويتا قلطيفه مصالو زدونغون تخوينه زدونغون تمثيلك خاني زدونغو يوزلو نسخا بنسحا ناباي كتملس نسخاتكم بنسحا ناباي نختملسي سلازي اذن محرتنا املاخ زصبيو زعيغسو تعيغست ግን እቶም ኩፋአትን እትኹፋእ ባርያ ጎይታ ይድንጉ ይብል ናብ ከመይ ዝመጽእ ዓመዛ ጎይታ ይድንጉ ዝብል ሐሳብ ዝመጽእ ናብ እንታይ ውድቀት ይዘውድቀካ ነቶም ብጾቱ ባሮት ሙቆዖም ይጅምር ምስቶም ሰኸርቲውን ይበልዕን ይሰትን ጎይታ ተባርያቲ ንሱ በዘይ ተጸበያ መዓልቲ በዘይ ፍልጠ ግዜውን ክመጽእ ኣብ ክልተ ክጭንድሖ ዕድሉ ከዓ ምስ ጉብዛት ክገብሮ እዩ ኣብኡ ከዓ ብኽያትን ምሕርቅ ኣማስናንን ክኸውን ኢሉ እግዚአብሔር ይቅረበለልና نقال እግዚአብሔር ከምቲ እግዚአብሔር ዝመደቦ ክንርድኦ ንኽእል ብመንፈስ ቅዱስ በመሪሕነት መንፈስ ቅዱስ ምስነንብበው ምስነጽኑዕ በመንፈስ በመሪሕነት መንፈስ ቅዱስ ከነንብቦ እንተኾይና አቀድምና በጸሎት ክንጀምሮ ብዙሓት ሰባት ነቲ ናይ ቃል አምላኽ
بنساتهم زمسلهم أبزبن هورياتهم كي ترفه زخونا زربا خزاربون كله بتنعم زمسلهم غيرهم يردؤون يترجمون يملسلون نبور قويتا أسفح مجلسي يهبهم نبره سلازي الزخفوق باريا قويتا يدونقي قويتا يدونقي مسبلة زمسو سعبتي نتهم بصوت باروت موقعهم يجمر أتي كسأني كاركبور لي أزول انتاي مالتيو نسناي نجار رايت هدالوهن أب عالم كسأني الله يزقبرو خقبري لك كم تخفوق باريا زبلو مستوم سخرتون يبلعني ستنين أبقل قلوت إجزابير يتمدي بزلو قويتا قلتي فمسأل له نتزلك أخليلك خيزر فكاس أسنعك حزو تباهلو تنجير والله نسجن قويتا يكدونقي يبلي أبكال أي بيتروس معرف سلسته قصر سلسته أبتن دحروت معلتات كم فتوى رئيسهم زمالالوسون زلاقلسون ملاقزتي كم زماسو أزقد مخلو فلوطيل أبزبنا بتدحراي معلتي ملاقزت خم زماسو اتقندي صقم نايزوم ملاقز سنتايو تسفا مسعاتو دا أبيالو كابتا بوتاتنا زدوكو سلام معلتي كم مجمت رافلتات حيزو كله كم زنبور إزولو كبلي أمين أبيلو تسفا أملاح كمسيت بلو أبيلو زي مسدا أملاح كمزت بلو نعيدا خم زي قبرن نابلو بتر لبهم أبتناي مورد أتا قزيب في الله كم مجلس هاري قدس باتروس قليس وزلو أبتن دحروت معالتات كالاي بيتروس معرف سلسته قصري سلسته ناربعتن أبتن دحروت معالتات كم فتوى رؤسهم زمالالوسون زلاقزقون ملاقزتي كم زماسو زخلو قد مفلاتي اتنا لاقصي مخنيات زخونهم نابلاقص زأتوان كأنتايو تسفا مسعاتو دا أبيالو كمتا أبوتاتنا زدوك وسلام عالتخا مجمد رافلتات حيزو كله كم تزنبور إزلخو ليوم زابير زستوعلو أمري هابنا بار قويتانا بزعبازي مدون قواين مقلطافن كقلس كله أوانجيل مارقوس معراف عسر سلسته سلاسان حموشن كساب سلاسان شوعتن اتبع البيت معاس كم زمزة أي تفلطني خمومو وي مشت وي فرق ليتي وي درهنوكو وي كأنوغو بدنغات مسيو دك إسكم كي رخبكم سي سلازي نقحوي إذن عهاتكم زبلا زلخو نخلو بلا اللخمو نقحوي سلازي اتمدنغواي نايت مرعوي نعانا نتعقستي محراتوي نحنا كابزلنا أبسات حاسبنا نمنجس سمايات دلوات نخنكون يزعج سنا زي صبينا نزت عجست زي عند زي تردينا خا نابكال أرستي خير مالد أب 24 وانجيل ماتيوس 24 سلازي ودسب بزي حسوكم جزي 5 يومو نسخاتكم دما زتدالهم كم اتمرعوي قلتي في زمس ايدنغونيلو انت دنغي خا نتعجستنا ايو ندحنتنا يزعجس نعنا زتنقرانا جن كلته من قحن دلو مخانن مخنياتو سلامن دحنن يخبلو خلو نتنستقلو لاو كم زحزا شعو طفات بدنغتي مصم كتون اي كملطنيم اب قداماي تسولنكي معراف حموشه قصر 3 كساب 10 تزلو مالتي نسخاتكم قنا حواتي كلاتكم دق برهانن دق معالتني خممو تا معالتتي اخم سراء خيت مسأبكم سي اب صلمات ايكونكم من زلخم نحنا ناي ليتن ناي صلماتن ايكونان دقيم ننقحن نتنققن انبر كمتم قالوت عين دقس اتوم زدقسوس بليتيوم زدقسو اتوم زسخرون بليتيوم زسخرو نحنا قنا دق معالت خابكوناس درع امناتن فقرن نتا تسفى مدحانون كم قرع رئيس تخدينا نتنقق سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አምላኽ በጎይታና ኢየሱስ ክርስቶስ መድኃን ክረከም በንበር ንቁጣዓስ አይመደበናን ክርስቶስ እንተ ነቂህና ወይ እንተ ደቂስና ሙዙዕ ሓቢርና ምእንቲ ክነብር ኢሉ ስለና ሞተ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እተን ደናገል ሓቢረን ደቀሳይ ፍልልየን እተን ለባማት كل تزادلي أدالين كدكسا خلوا اتن عياشوغن اتزادلي زادلين كي تدالوا ين دكيسن سلازي اتدكاسا يكونن تساقاميل
اتساقم كي تدالخا مدقاسي مرعاوي دونغوي أقواطاطرا እግዚአብሔርን أقواطاطرا سبن ببين إيو شح معلتي أو قدم እግዚአብሔር شح عمت كم حنت معلتي حنت معلتي خاء كم شح عمتي سلازي قال أملاخ حساباتي كاب حساباتكم مقدتاتي كاب مقدتاتكم فليوز بلن تنحموش لبامات كدك ساخلوا كانديلن عدالين زيتن عدالين دلو غيرون يندك إسن اتن عاشو جن كدك ساخلوا ناتي كانديل غزيان زيتي كي غزا آلوي أنا تقانديل كأب زيت أي برهني أم مرعات غنشل كأب كانديل كأخي برهم مرعات غنشل مستاف كأي كألني سلازي مرعاوي دونغوي كل جزء نحنا أو دوارح نا إجزابير يمكن تكمل زلنا نحنا أو دوارح زي كونس نا إجزابير أو دوارح يمكن تكمل زلنا إجزابير زعيلو عيو بعلامة نخبرنا إجزابير زعيلو عيو فلي عيو إجزابير ندينا سارة كسب قالتي سعمت خون ولاد كيبس ها سقزبلة نخوض أين برني علامة إجزابير عبدينا سراز جبرو إجزابير إرجان كم زي كل عدمة كم زي كل إجزابير كل الأملاخ مخانو نتوم سبيو أبسعتن جزء زملس أملاخ مخانو ندينا سارا بمملاسو نقولهنا بتسفخ النبر أنس شمجيل أنس عبي زبل حلينا أبزمس قالوا جزء أملاخ نسارا قالتيس عمد زبسها أملاخ يكالوي أبتتود قداينا أبتحالفي تقبيسي نبلو قداينا أبتتقبيري نبلو قد تسفانا أملاخ نزي تسفا أزيز اللو برقص إذا معالت زيا عند زي بلوكا نزار أخي كم كواخبت السماء كبزوح كبارو فعيلو بقلص تنقير واي معالتات مسكدة أو دوارح نايسب عدمي آخد قصر مسجمرت أبي وتاب بعدم مخنيات زلواوت كونتات بهريات مسرعيت شعو تسفى آخص انك جميل شعو انت دونغوية تسبيوي اكزابير اي دونغوينيو انت دونغوية خاة تسبيو صادق قنا بإمنتي زنبر أبتي تاريخنا يقولسان أبوتاتنا حدا بحتاوي بتسابو آغاننتي كموت أليقوم مسوسو ملاك زابير مسيو سيعيركا إخا إلو وأبيد أن يركاز خلص أبابا مسبلو رديئة السأم دهر من دابيه حجون اند زيت السعر أي متقلس بروكان نيري سلاقالاتو زابير استمسكن يهون سلاسي قزيخ اللواوت مسجمرة نحنا أو دوارح كنتكم كلنا خاء قويتاي يدونغوي زبل قويتاي دونغوي قويتاي رسيعني زبل نابكال أنفتي زوسدكاي سلازي زابير رسيعني سلازوخانة نايديتات قديفن سلازوخانة زنبرنا نايكيدان مسابرها ما قاريزو سلازوخانة دهر حج ولاد بأقار ترايز مز إلى حسيبان زابير زستوعلو أمره هبنا تاريخنا حجي أرستنا حجي بزعبا أدينا سارا أيكونن كابتنا أدينا سارا جن تاين مهار سلازي بمجد أقار تحاسيبو حساباتي كم حساباتكم مجدتاتي كم مجدتاتكم فلي زابير أب تنبيت إسياس حمسان حموشن كاب عسر تحدي جميرو حساباتي كم حساباتكم مجدتاتي كم مجدتاتكم فلي سلازي أدينا سارا كاب زابير وصاي كاب تكيدان وصاي كيدانان بعل بيتان عراتان ني أقار يحلفا هيباتاي سب زر أسل زعصد أنصار إجزابير عبن خدلو كل كزي وصيتو خاهم أنصار يزغون مالت أقار نفس صور مخانا مسفلت التراي نسارا أقاللتاي اسماعيل توليدو أبونا إبراهيم كان إسماعيل هيزو
نزولات زبارخ الليز زون كبارخ الكاي زر خاص لزخونه ولاد خاص لزخونه برخت جن بسارة يزمت نعمت هذا أوان نسارة خبصها سارة نعمت هذا أوان ولاد كلواي مس ولادا كتوع عليها تبهي سارة جنا سحقت يزو سماياو بالسرات أملاخاو بالسرات ملأخاو بالسرات أب سماعات له سارة جن سحقت له عقمنا سلزفلتو تهون كده أسيح كمستبهلتون أي سحقكون إلا قالوا إلا مسحق سسيح كي أخير سلازي እግዚአብሔር عيو كعيمس جمره اب عمتو مسولادا مسوعلت يساق مستولده እግዚአብሔር سحق غير الليمو زسمع زبله كله مساي يسحق سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እግዚአብሔር سحق غير اللي ምናልባት ደንጉልኩም ዛአተኩም አርእስተና ምድንጓይት ሰማያዊ መርዓውን دقاسن زبلار استنا اب ارستينا زلنا وانجيل ماتيوس مراف 25 قصري 5 سلازي مدنጓይ ማለት ታይ ማለት እዩ እግዚአብሔር ይድንጉዲዩ ዝድንጉን ተሆይኑ እግዚአብሔር ስለምንታይ ዝድንጉ ደቃስ ማለት ታይ ማለት እዩ ምድቃስ ከኃጢአት እዩ ደቀሳ ኢሉ መርዓው መስደንጎየ ተንደናግልካ ደቀሳ نزي ترغامي زي بسفح ترغم وزلو يوحنس أفوركي سلازي كابزن نايدناغل لبامات انتاينا نمهان قال أملاخ انتايلو زي تدالوهم كنو نقحو زين عهاتكم زبلوكم زلوخو نخلو بلالوهمو نقحوي سلازي انت نقحنا ويس انت دكيسنا مسؤ حابيرنا بهوت انتغنبر إلو سلينا موتي ننكحنا نخبر أملاك كهون مدقاسنا ون نخبر أملاك كهون حدا وكا جزء خي عاسوا كفلو خي عاسوا زدكس يبلناني سلازي قدوس وانجيل كمهرنا هلو أبوتارنا بيت قدوس منفس زجلس اللهم نجر بركيق مستير ترجمه اللوي ويتا ويتوت جلاس مستيرات أمس أسوا قديمو نجيرون فرق معالتي فرق ليتي نجها ويمشت أبرها ويابجزا بحدقا ويبحمام بشمجلنا ويبحسان النت أبينا يجزي خمس مساعد فلتنيهم توجو إنك وسأليو اسمعي تأمروا ما أزي مسا حداس بعلى بيتي ويتاهم ويتا نفسهم أبينا يجزي خمس مساعد فلتنيهم أمو كل جزي زت دالهم كونوي انت نقحنا وين تدكسنا مسوي تحابيرنا بهوت مسؤخ النبر نسون تايكونا سلينا موتي سلازي اكزابير بزوحي جزي زدنغوي الناس مثلنا ناي حمام كنتاتخون ناي سرح كنتاتخون ناي ورقات كنتاتخون كال ناي مرعا ناي ولادن تسفاتاتخون أملاخ زرس عنا مثلنا أملاخ زدنغوي الناس مثلنا أملاخ زبقاقلنا مثلنا جزيتات حليفو قوني حجون كهلي خيلي مالك قال أملاخ جن انت قايلو أي دونغوني انت دونغوي خاطر تسبيو صادق جنا بإمنتي زنبر صادق جنا بإمنتي زنبر سلازي ناي ديانا ساران ناي بونا إبراهيمن ناي كاهن بونا كاهن زكرياسن أدينا إلسابيتن كن الناس أصر كلنا أتي مدونغواي ناي እግዚአብሔር ነቦና ካህን ዘካርያስን አዴና ኤልሳቤጥን በመደንጓዩ በእምነት ጽበይዎ ነይሮም ምክንያቱ ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ኣብ ምዕራፍ 1 ቁጥር 5 ዕድሜኦም ዝሓለፈ ሽማግለታት ነበሩ በኩሉ ትእዛዛትን ሕጋጋትን እግዚአብሔር ካ ጻድቃን ነበሩ ኤልሳቤጥ ካ ውላዳይ ነበራን ኢሉ አቀሚቱ ስለዚህ ጻድቅ እንታይ ጻድቅ በእምነት ይዝነብር እግዚአብሔር አብዝ ደንጎዮ አብዝ መሰለና እግዚአብሔር አብዝ ሰማዓሉ ዘይ ሰማዓና አብዝ መስለና እግዚአብሔር ይሰምዕ ዝብል ባህር እግዚአብሔር ከነጽንዕ ነቢ ዳንኤል ናብርኮም ስወረዱ ቀድሞ ምርኮ ጸሎት ያቋረጸ ጸሎቱ ዝምለሰሉ ግን ድሕሪ 30 ዓመት እዩ
انت خوينو እግዚአብሔር አቀዲሙ ዘይመለሰሉ حساباتي كم حساباتكم እምነቱ ክጸንዕ ናይ ጽንዓት ኣብነት ክኸውን ምእንቲ ዳንኤል ካብታ ርእስኻ ኣብ ትሕቲ እግዚአብሔር ዘድነን ካላ ልብኻ ከዓ ናብ ምስትውዓል ዘቕናዕኻሉ ግዜ ጀሚሩ ጸሎትካ ተሰሚዑ እዩ እዚ ግን ድሕሪ ነዊሕ ግዜ እዩ ዓቕሊ ናይቶም ቅዱሳን ትዕግስቲ ናይቶም ቅዱሳን ኣብዚ እዩ ዝፍተን ኣብዚ እዩ ዝምዘን ስለዚ እግዚአብሔር ዝዕገስ እግዚአብሔር ንዓና ዝዕገሰና ናብ ንስሐ ክንመጽእ ኩሎም ሓንቲ ነፍሲ እኳ ክትጠፍእ ዘይፈቱ ኩሉ ነፍሲ ክድሕን መደብ ኣምላኽ ስለ ዝኾነ እግዚአብሔር ምእንታኻትኩም ይጽበ ኣሎ ስለዚ ንነፍሲ ወከፍ እግዚአብሔር ዝህበና ግዜን ደቂቕን ንኽብሪ ኣምላኽ ክንጥቀመሉ ብዙሕ ግዜ ናብ ቤት ኣምላኽ ምፁ ምስ ኣምላኽ ተዓረቑ ተነስሑ ቅዱስ ቁርባን ውሰዱ ክበሃል ከሎ ገና እንዲና ዘለና ንሕና ኮ ንኣሹ ኢና ኣባ ሓጎይ ኮ ምርኩስ ምስ ሓዘ ዓባየ ኮ ምስ ሸምገለት እያ ቅዱስ ቁርባን ትወስድ ነበረት ኢሉ እቲ ጎዳኢ ዝኾነ ባህልን ልምድን ካብቲ ናብ ኣምላኽ ምቕራብ ይፈልየና ናብ ኣምላኽ ምቕራብ ዝፈልየና ከዓ ከም ትኽፉእ ባርያ ዝበሎ ናብ ካልእ ዓለማዊ ነገር ንኸነቐልብ ከዓ ዝያዳ ከዓ ይደፍኣና እዩ ስለዚ ትኽፉእ ባርያ ጎይታ ይድንጉ ኢሉ ጥራይ ኣይኮነን ስቕ ኢሉ ነቶም ብፃቱ ባሮት መውቅዖም ይጅምር ምስቶም ሰኽራማት ከዓ ይበልዕ ንሰትን ጎይትኡ ብዘይ ሓሰቦ መዓልቲ ክመጽ እዩ ስለዚ እተን መርዓዊ ደንጎየ ለይቲ እዩ ነይሩ ፍርቂ ለይቲ ተንደናግል ከዓ ኩለን ደቀሳይ ሃንተበት ግን መርዓዊ መጽኡ እሞ ውፃእ ዝበሃል ድምፂ ኣዋጅ ተኣወጀ ስለዚ እተን ለባማት ክድቅሳ ከለዋ ዘድለየ ኩሉ ተዳልየን ስለ ዝደቀሳ መርዓዊ መጽኡ ክብል ከሎ ብቐጥታ ቀንዴለን በሪህ እዩ ቀንዴ በቲ ዝበርሀ ቀንዴል ገረን ከዓ ኣብቲ መርዓት ገንሸል ኣብቲ ሰማያዊት መርዓ ተሳቲፈን ስለዚ ከምኡ ክገብራ ምስ ፈተና ብሓንሳብ እየን ደቂሰን ኩላተን ደናግል የነ ቅዱስ ወንጌል መስኪርለኒ ብሓንሳብ እየን ደቂሰን ገለ ፍልልያት ግን ኣለወኒ እተን ለባማት ኢሉ ኣብቲ ቀንዴለን ዘይቲ መሊኦኑ እየነ ኢሉ እግዚአብሔር ተፈቐዶ ንሕና ከዓ እንተለና ዘይትን ቀንዴልን ማለት እንታይ ማለት እዩ ዝብል ከም ፍቓድ እግዚአብሔር ክንርኢና እተን ዓያሹ ግን ባዶ ዝኾነ ቀንዴል እየን ሒዘን መስየን ብዙሕ ስራሕ ሰሪሕካ ንእሽተይ ነገር እንተደኣ ጉዲልካሉ እቲ ንእሽተይ ነገር ንብዙሕ ነገር ይዘባላሽ ንብዙሕ ነገር ሰሎሞን እንታይ ኢሉ ዝመተ ጽንጽያሲ ንቕዲ ቅብኢ የባላሽ እዩ ይትረፍደ ዝመተሲ ብሂወት ከለውን ንመኽደን ናይ ተቕብኡን ክኸፍት ኣይክእልኒ ሃመማ ግን ዝመተ ሃመማ ቅዲ ቀንዴል የባላሽ እዩ መኪና ዝኣክል ገዚእኻ ብሰንኪ ሓንቲ ሊትሮ ዘይቲ ወይ ሓንቲ ሊትሮ ነዳዲ ዘይምግባር እታ መኪና ጠጠው እንተደኣ ኢላ እቲ ኩሉ ዘውፃእናዮ ወፃኢ ብላሽ ይኸውን ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብ ተሰሎንቄ ቀዲምና ኣንቢብናዮ ፀናሕና ንስኻትኩም ገና ኣሕዋተየ ኩላትኩም ደቂ ብርሃንን ደቂ መዓልትን ኢኹም ደቂ ብርሃንን ደቂ መዓልትን ማለት እንታይ ማለት እዩ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ሓደ እኳ ከዓየላ ዘይክእል ሰዓት ትመፅእ ኣላ እሞ ደቂ ብርሃን ምእንቲ ክትኮኑስ ብርሃን ከለኩም ፍረግብ ብርሃን ግበሩ ንሕና ኣሕዋተየ ደቂ ብርሃንን ደቂ መዓልትን ኢና እታ መዓልቲ እቲኣ ከም ሰራእ ከይትመፃእኩምሲ ኣብ ፀልማት ኣይኮንኩምን ዘለኹም እሞ ንሕና ናይ ለይትን ናይ ፀልማትን ኣይኮንናን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እቲ ቀንዴል እቲ ዘይቲ መዓሲ ተዳልዩ ብቐትሪ እዩ ተዳልዩ ገና ፀልማት ከይኮነ ለይቲ ከይኮነ ብመዓልቲ እዩ ተዳልዩ ደጊም ኢሉ ቁፅሪ 6 ንቃሕን ንጠንቀቐ እምበር ከምተን ካልኦት ኣይንደቅስ ነቕሑ ዝተዳለኹም ኮኑ ተጠንቀቑ ዝብሉ መለኮታዊ ቃላት እዩ ንምድሓና ዕሽሽ ከይንብሎም ምእንቲ ካልእ ኣብነት እቶም ዝድቅሱ ብለይቲኦም ዝድቅሱ እዩ ኩለን ብሓንሳብ እየን ደቂሰን እቶም ዝድቅሱ ብለይቲኦም ዝድቅሱ እቶም ዝሰኽሩ እውን ብለይቲኦም ዝሰኽሩ እዩ ንሕና ገና ኢሉ ደቂ መዓልቲ ካብ ኮናስ ድርዒ እምነትን ፍቕርን ነታ ተስፋ ምድሓምን ኮንቁራዕ ርእሲ ገርና ተኸዲና ንጠንቀቕ ድርዒ እምነትን ፍቕርን
درع امنت كبل كله مولو زي النقانة أبغزي سجابن تميتن أبغزي حوسن حزنن أبغزي فتنان سجامن رهوان زي النقانة صنوع امنت مالك صنوع امنتي أبزي تملست رايزي كونه إجزابير كملس كلون حد جزء زي رد أن بحسابات سبت داقوسيرنا إذا أبنا زخوننا تا كان أنا ويت سبيتي وانجيل ماتيوس معرف 15 تجلس زلو ويتاي قالي محارلي كتب له خلا إجزاء ويتاي إسكريستوس جن حنت قال قاي ملسن مرعاوي دونجي أي ملسن سق بمبالو ويتا دك مزامر تخزارو بيجميرو تايم زبلو ويتاي أفانوان كان أنا ويتيا كافينك إزمساتيا نعا سمعيا رد أيان أفانوان ببيني تحسابات قال بقالو جن انت يعملومو ويتاي أفانوا يمزبلو سلازي سقطا ناي ويتا نهواريات نمزرات مخنيات وين سقطا ناي ويتا جن نتا مبلت امنتا آيا قدولون انت عيلو زلو درع امنتن فقرني درع امنتن صنوع امنتن سفقر املاخ استتاحاز سلازي ويتا انت عيلو زملس بجكا نابتن زتفاء أباقع بيت إسرائيل نابكال أيتلا أخكون سلازي إذا كابكنا عن زمس السبيتي كافينك هوي نعايز هون فوسس يقولون كمن هنا تحساسبا وجننيا أيو نعليتو ترى إذا حسيت مبلد قويتاي محارني درعي امنتن صدقني له قويتاي محارني جنا نعاخذ هون فوسي نعاخذ هون محرتن نقولك زخون فوسي يبلين كبلا خلو قويتاي محارني قويتاي ملسلا عت سبيتي مقبولو دالي علكان خلابات مهاب أي قبأنين كاب حدا منفساو مرحي كام زنتان نسمع بإذننا نعاي كبل خبلني إلنا بزح نقر مبالناي بحساباتي كاب حساباتكم فولي نساقن انت اتبل هو قويتاي أخلاباتو نكو كابر فراف دق ويتو أمي بلعي أمي كبرنا زخر السميهون السقا حلفن ترفن برخت عليك كاب هزب خاز ترف برخت حبني السقا حلفن ترفن عليك توم ناتي تقولهم زي تقبلوها اتنساتهم زي تحسموا ونها لك هاي السقا قولوا لك هاي هو برقت نحنا أحزاب سرح أخلابات سرح هو بزح زي قدوس نقر نقبرينا يتقاق خان صبوها الله قل نسخا كون عنا نحتاني خامسي خان نسألك أنا يمسخان قويتاي محارني كبرنا زخر سميخون اتي ناي منفس مردائي تزادي لزولوتي تارا فلتات زي كونس ناي منفس مرداء اتزرب زولو زربا كامن وصالو نمنتاي علامة وصالو بخوم انت تردينايو زمرنا قالاتاي كهلوني بخوف الزرب بصبوق الزرب بحياوة الزرب بخفاءات الزرب اتمرداء منفسي نعوي اخر رداء ازدل زلو مالك سلاز انت عايز بلا اتسبيتي امنتك عبي وكم تزدل يا يكون لكي كم امنتك يكون لكي بامنت مسيا امنت درع امنت حزام مسيا حتياتا حزام مسيا قدلتا تأمينا كم كناي خلابات سرحكم تسرح مستبل هو قويتايلا بمثالية مسنجرة بمثالية مليساتل بتأباب مسحاتها بتأباب مليساتل كبرنا زخر السميهون سلازي قويتا أيدون بني قلت فمسأل له أخليل كاخي زرفكاس نتزلك أصنعك حزوي نتوم أصنعوا ما أخليلهم زحازوها بصانيهم إجزابير أيدون بني سلازي نتزرب زربا زي كونس إجزابير نتزرب زربا كم يقرنا كم نردو يزدل بزح جزية صبغ زربا هنسمع كنصبيه بلنا برق صبغ ترايك نزارب صبغ ترايك نسمع بهاجي هلونا خون جن كردادن سرناين كل جزية بحنساب يوم زنوبر سلمات برهانن بحنساب يوم زنوبر خفاءات حيوات بحنساب يوم زنوبر سلازك زابير هاي دونغني زدونغي انت مسلك خا تسطهيوي ادينا هنا دسامي الابنت ناي
እግዚአብሔር ውላድ ምስ ደንጎያ የማን ጸጋም አይበለትም ናብ ቤት አምላኽ ያ ኸይዳ ኳሕኩሕን ከርሕወኩም ዝበሎ ቃል ሒዛ ብሕገ ልቦና ያ ኸይዳ ክኩሕኩሕ እየ ከርሕወኒ እዩ ክልሙነ እየ ክሰምዓኒ እዩ ካሓቶ እየ ክህበኒ ኢላ ኸይዳ እዩ ኣብኡ ምስ ከደት ግን ሓደ ዓብዪ መግደራ እዩ ዘጋጥሙ ሃና ከናፈራ ይንቀሳቐስ ነበረ እምበር ቃል ካብ ኣፋ ይወፅእ ኣይነበረን እዩ ካህን ኤሊ ግን ኣትሰኽራም ኢሉ ክፃረፋ ከሎ ነዚ ድምፂ እዚኣ ሰሚዓ ኢሉ ኣነ ንስኻትኩም ሎሚ ኣብ ቤተ መቅደስ ኣብ ቤተ ክርስቲያን ከምኡ እንተንሰምዕ ብኸመይ ምተረዳእና እዩ እግዚኣብሔር ይቕረ ይበለልና ሎሚ እዚ ነዴና ሃና ኣደ ሳሙኤል ዝተባህለቶ ካብ ኣገልገልቲ ቤተ ክርስቲያን እንተንሰምዖ ብእዝንና ሎሚ እንታይ ንበልና እዩ እግዚኣብሔር ዝተረና ኣዴና ሃና ግን ትምህረና ጎይታ ይትብል ጎይታ ኣመን ምዃኑ ርጊፃ ትፈልጥ እያ ጎይታ ኣመን ምዃኑ ኣርጊፃ ስለ ትፈልጥ እያ ከዓ ንዑ ከይሓተተት ነቲ ብእህታ ዝምልስ ኣምላኽ ክትሰምዕ ስምዓን ንመልሰለይ ሳራ ሃና መኻን እያ ዝብል ሽመይ ለውጠለይ ወዲኹም ጓል ንዓኻ ክበካ ጥራይ ሽመይ ክልውጠለይ ስለዚ ኣተሰኽራ ምስ በላ ጎይታይ ኣነሲ ብሓዘን ብጓሂ ዝሰኸርኩ እምበር ዘስከ መርሰስ ኣብ ኣፈያ እተኾን እሞ ንባርያኻ ከም ደቂ ብልያል ኣይተረኣያ እዩ ስለዚ ኣዴና ሃና ንካህን ኤሊ ካብቲ ዝነበሮ ፀርፍን ካልእ ነገርን ናብ በረኸት ከም ዝመፅእ ኣትመልሶ እዩ ስለዚ ከዓ እቲ ምድንጓይ ናይ መልሲ ምድንጓይ ናይ ኣምላኽ ናብዚ ዓበየ በረኸት ከሰጋግረና እምበር ጎይታ ስለ ዝድንጉ ምስ ኣሕዋትና ክንበኣስ ምስ ዓመፅቲ ክንሰክርን ክንዓብድን ንሱ ኣይኮነን ስለዚ እግዚኣብሔር ሓሳብ ልብኺ የስመረልኪ ኢሉ ምስ መረቓ ሃና ካብ ሽዑ መዓልቲ ጀሚራ ኣይጓሃየትን ኢሉ ገና ከይተጠንሲ ከሎ ከይተሃንፂ ከሎ ሳሙኤል እውን ምክንያቱ እምነት ናይ ኣዴና ሃና ኤሊ ናይቲ ዓመት እቲኣ ሊቀ ካህናት እዩ ኣምላኽ ከዓ በቲ ሊቀ ካህናት ገይሩ ባሪኽንሎ ኢላ ስለተኣምን ከምኡ ከዓ ኮይነላ ስለዚ ትመርዓዊ ደንጎየ ኩላተን ከዓ ደቀሰ ንሆ ቀልጢፈ መፅእ ኣለኹ ኣይደንጎን እየ ስለ ቃላቱ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ መርዓዊ ደንጎየ ሕጂ ከም ዝመፅእ ጉዳይና ከም ዝሰምዕ ጉዳይና ኣብ ኢዱ ከም ዘሎ ኣብ ሰዓቱ ናብ መዓልቱን ዝምልስ ኣምላኽ ምዃኑ ሓሚምና ኣለና ሎሚ ክንፍወስ ንደሊ ጠሚና ኣለና ሎም መዓንቲ ክንፀግብ ንደሊ ኣምላኽ ብሕማም ከሳቅየና ብጥሜት ከሳቅየና ዘይኮነስ በቲ ሕማምን በቲ ጥሜትን ገይሩ ናብ ዝለዓለ በረኸት ከሰጋግረና ስለ ዝደሊ ኣብ መወዳእታ ኩሉ ግዜ ክንዝክራ ዘለና ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 29 ቁፅሪ 11 ኣነ ዝሓስበልኩም ሓሳብ ሓሳብ ተሓን እግዚኣብሔር እንተቀልጢፉ እንተደንጊዩ እንተሂቡ እንተኸልዩ እንተመሊሱ እንተዘይመሊሱ ኣነ ዝሓስበልኩም ሓሳብ ሓሳብ ተሓን ስለዚ ስለምንታይ እግዚኣብሔር ደንጊዩ ስለምንታይ እግዚኣብሔር ዘይፈወሰኒ ስለምንታይ እግዚኣብሔር ዘይመለሰለይ ስለምንታይ እግዚኣብሔር ዘይረዳእኒ ዝብል ሓሳብ ክመፅእ ከሎ ኣነ ዝሓስበልኩም ሓሳብ ሓሳብ ተሓን ምቕልጣፉ ንድሕነትና ምድንጓዩ ከዓ ንድሕነትና እግዚኣብሔር ስለዚ ድርዒ እምነትን ፍቅርን ነታ ተስፋ ምድሓን እውን ከም ቁራዕ ርእሲ ተኸዲና ንጠንቀቕ እዩ ስለዚ ምንቃሕና ይኹን ምድቃስና ንኽብሪ ኣምላኽ ክኸውን ክንድቅስ ከለና ተዳሊና ክንድቅስ ከለና ተዳሊና ክንድቅስ ክንነቅሕ ከለና እውን ተዳሊና ክንነቅሕ እቲ ክፉእ ባርያ እኮ ነቂሒ እዩ ግን ምስኽራማት ናብ ስኽራንን ናብ ካልእ ዕዳን እዩ ነቂሒ እምበር ነቂሒ እኮ እዩ ደቂሱ ኣይብለናኒ ስለዚ ከምቲ ቅዱሳን ኣቦታትና ተርጊሞሞ ዘለው ኣብ ህይወተይ ሎሚ ጎይታ ዝደንጎዮ ነገር ኣሎ ዶ ብጥዕና ይኹን ብወረቐት ይኹን ብስራሕ ይኹን ብሰላም ይኹን ብፍቅሪ ይኹን ብዝተፈላለየ ምክንያት ኣብ ህይወተይ እግዚኣብሔር ዝደንጎዮ ኣሎ ዶ ስለዚ ኣነ ብኸመይ ተዳልየ ኣለኹ ምክንያቱ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ሓደ ሽግር ነይርዎ ነዚ ሽግር እዚ ከልዕለሉ ሰለስተ ሰብኣይ ምስ ሓተቶ ጎይታ ግን ምልሰሉ
حيلي بدخامي زقلص مو صقا ياخلكاي نزع العلوت اللي نزلها اي العلون يلو مخنياتو انت زي تلا علي زي حشكان عاقاي سلازي مستردو انا تملس مستردو بدخامي انت زي كينو بخالا اي مكاحنيلو حيل كريستوس اباي من انت حدرسي بدخامي بحمامي بوردتي بو يزمكاحي سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን مرعاوي دونغوي تندانا قلك أخلاتن دك أسا أرستنا مدنغواي سماياو مرعاون دك أسن سلازي كل كزي كم تقاليل وزلو نقحو تدالو تتنققو أبينا ساعات كم زمن ساعات فلتني خمو كل كزي استدالهم كل كزي تدالينا خنسأنه مخنياتو مستير دحنات عملكت حتو خياتو من انت مالك سب كل عالم ربيحو نفسون تدفعن تاي تقمو سب كبجا نفسس تاي زي ما هذي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ንቃል እግዚአብሔር በህዳአትን ባንክ አድዎን ስለዝተኸታተልኩሞ አትገብሩ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኩም ሰሚዕኻ ኩሉ ሕተታትኩም ይመልሰልኩም ጸጋ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅረ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂውን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕጽፍን ድርብን ኮይኑ ይረድ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን